ওম নমঃ শিবায়, ওম নমঃ শিবায়, হর হর ভোলে নমঃ শিবায়। جئي جهوليلال. اڄ مان توهان کي ٻڌائيندس سومر جي ورت جي ڪٿا ارٿات سومر ديوتا جي ڪٿا. ته سڀئي پريم سان چئو شنڪر ڀڳوان جي جئي. ڀولي ناٿ جي جئي. هڪڙي ڏينهن ڀڳوان شنڪر ڪيلاش پروت تي پاروتيء سان گڏجي چوپٽ راند ڪري رهيو هو. هنن پنجن تتن جو پتلو ٺاهي ان ۾ پنهنجي اپار شڪتيء سان ساهه وڌو ۽ انهيء جو نالو انصاف ڪندڙ رکيائون. جيتوڻيڪ هرڪا راند ڀڳوان شنڪر پئي کٽي، پر تڏهن به اهو انصاف جو پتلو ائين ئي پيو چوي ته ماتا پاروتيء کٽيو. ڀڳوان شنڪر نيٺ پنهنجي مايا ڦيري، جو هن هڪدم سچ چئي ڏنو ته پتا هميشه کٽندو پئي رهيو ۽ ماتا هميشه هارائيندي پئي رهي. انصاف جي پتلي جي واتان اهي اکر ٻڌي پاروتيء کي ڏاڍو غصو لڳو ۽ پٽ کي پاراتو ڏنائين ته وڃي ڪوڙهو ٿيء. ڪوڙهه جي دک ۾ وياڪل ٿي پاروتيء جو پٽ جهر جهنگ ڀٽڪندو رهيو. آخر امراوتي شهر ۾ پهچي هڪ وڻ جي هيٺان ويهي رهيو. ڪجهه ڏينهن کان پوء سانوڻ مهيني جي پهرين سومر تي ڪي گوپيون شنڪر ڀڳوان جو ورت رکي سڳڙو ٻڌي موٽيون پئي ته هڪ گوپيء جي نظر هن جهڙي انصاف جي پتلي تي پئي. گوپيء کي دل ۾ ديا آئي. گوپيء کي دل ۾ ديا اچي ويئي، سو ڇا ڪيائين جو هن ڪوڙهي جي سڄي هٿ ۾ سڳڙو ٻڌي ڪٽيء لپ کڻي هن جي وات ۾ وڌائين. سدا شو شنڪر ڀولي ناٿ ڀنڊاريء جي ادڀت ڪرپا سان هڪدم ان جو ڪوڙهه لهي ويو. تڏهن هن ڪوڙهي انهيء گوپيء کان پڇيو ته ڀيڻ، هيء سڳڙو ڇا جو هو؟ گوپيء چيس ته ادل، اهو سڳڙو سداشو شنڪر ڀولاناٿ ڀنڊاريء جو هو، جو سڀيئي منورٿ پورڻ ڪرڻ وارو، رڌين سڌين جو داتا آهي. هن جي وڌي هن طرح آهي ته سانوڻ مهيني جي پهرين، ٻئي يا چوٿين سومر تي شنڪر ڀڳوان جو ورت رکجي. ڪڻڪ جو اٽو، ڳڙ ۽ گيهه ٽئي سوا سوا پاء يا سوا سوا سير، مطلب ته هڪ جيترو وزن هجي. انهن مان هڪ جيتري انداز جا هڪ جيڏا چار لڏون ٺاهجن. انهن مان هڪ ڀڳوان شنڪر کي ڀيٽ ڏجي ۽ باقي ٽي لڏون پنهنجي ڪتب آڻجن. ڪنهن ڪنواريء ڪنيا کان ههڙي رنگ جون ڪچي سٽ جون چار تندون وٽائي، ان کي چار ڳنڍيون ڏيئي سڳڙو ٻڌجي. وري ڪارتڪ مهيني جي پهرين، ٻئي يا چوٿين سومر تي شنڪر مهاديو جو ورت رکجي، ساڳئي مٿين نموني چار لڏون ٺاهي پنهنجي ڪتب آڻجن ۽ سڳڙو ڇوڙجي. ايترو ٻڌي انصاف جو پتلو پاروتيء جو پٽ موٽي پنهنجي ماتا وٽ ڪيلاش پروت تي آيو. پاروتيء پڇيس. ته پٽ تون هتان ڪوڙهيو ٿي ويو هئين، انهيء ڪوڙهه جو پاروتو توتان ڪيئن لٿو؟ انصاف جي پتلي ماتا کي منڍ کان وٺي پڇاڙيء تائين ساري وارتا جيئن جو تيئن ڪري ٻڌائي. پوء ته پاروتيء به اهڙو مها پوتر ورت جو پالن ڪيو. جيڪو به سچي ڀاو، سچي نشچي سڪ شرڌا سان مٿين مها پوتر ورت جو پالن ڪندو، انهيء جي من جا سڀئي منورٿ مهارٿ مها ديو ڀولاناٿ پاڻ پورا ڪندو. هيء ورت سڀني سکن جي ڏيڻ وارو، رڌين سڌين جو داتا آهي. سڀئي پريم سان ڀڳوان شنڪر جي آرتي ڪريو. سڀئي ٻوليو پريم سان شري شنڪر ڀڳوان جي جئي. اچو ته آرتي ڪيون. اوم جئي شو اونڪارا هر جئي شو اونڪارا برهما وشنو سدا شو برهما وشنو سدا شو ارڌانگي ڌارا اوم جئي شو اونڪارا اوم هر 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 مهاديو ايڪانن چترانن پنچانن راجي سوامي پنچانن راجي. دوئي ڀج چار چتر ڀج، دس ڀج تي سوهي، سوامي دس ڀج تي سوهي. تينو روپ نرکتا، تينو روپ نرکتا، ترڀون جن موهي، اوم جئي شو اونڪارا. اڪش مالا بن مالا، منڊ مالا ڌاري، سوامي منڊ مالا ڌاري. چندن مرگ مد چندا، چندن مرگ مد چندا، ڀولي شڀڪاري، اوم جئي شو اونڪارا. شويتامبر پيتامبر، باگامبر انگي، سوامي باگامبر انگي. سنڪادڪ برهمادڪ، سنڪادڪ برهمادڪ، ڀوتادڪ سنگي، اوم جئي شو اونڪارا. ڪر مڌي چڪ منڊل، چڪر ترشول ڌرتا، سوامي چڪر ترشول ڌرتا. جڳ ڪرتا دک هرتا، جڳ ڪرتا دک هرتا، جڳ پالن ڪرتا، اوم جئي شو اونڪارا. برهما وشنو سدا شو، جانت اويويڪا، سوامي جانت اويويڪا. پرڻواڪشر اوم مڌي، پرڻواڪشر اوم مڌي، هي تينو ايڪا، اوم جئي شو اونڪارا. ترگڻ سوامي جي ڪي آرتي، جو ڪوئي نر گاوي، سوامي جو ڪوئي نر گاوي. ڪهت شوانند سوامي، ڀرت مهامني سوامي، سک سمپتي پاوي، گهر لڪشمي آوي، سڀ دک مٽ جاوي، اوم جئي شو اونڪارا، اوم جئي شو اونڪارا، پرڀو هر شو اونڪارا. برهما وشنو سدا شو، ارڌانگي ڌارا، اوم جئي شو اونڪارا. ڪرپور گورم ڪروڻاوتارم، سنسار سارم ڀجگيندهارم، سدا بسنتم هردياروندي، ڀوم ڀواني سهتم نمامي. مندار مالا ڪلتال ڪاءِ، ڪرپال مالا شش شيکراءِ، دگمبراءِ جئه دگمبراءِ، اوم نمه شواءِ، اوم نمه شواءِ. توميو ماتا چ پتا توميو، توميو بنڌو چ سکا توميو، توميو وديا درونم توميو، توميو سروم مم ديو ديو. گرور برهما گرور وشنو، گرور ديوو مهيشورا، گرور ساکشات پرم برهما، تسمي.